ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2023-يىل 2-ئاينىڭ 25-كۈنى، ۋەتەنداش. ۋەزىيەتتىن ئېيتساق، يەنى شۇ بىر ھەپتىدىن بېرى سۆزلەپ كېلىۋاتقان ۋەزىيەتنىڭ داۋامى. مەسىلەن، ئارىلىق سىلەرگە دېدۇق، ھازىر جۇڭگو كومپارتىيەسى 12 ماددىلىق تەشەببۇسنامە. رۇسىيە فېدېراتسىيەسى بىلەن ئۇكرائىنا ئوتتۇرىسىدىكى ئۇرۇشنى ئاياغلاشتۇرۇش، تىنچ يول بىلەن ھەل قىلىش. بۇ تەشەببۇسنامىدە يا لوگىكا يوق، يا مەنتىقى يوق. شۇنىڭ بىلەن پۈتۈن دۇنيانىڭ مەسخىرىسىگە قالدى دېدۇق تۈنۈگۈن، ۋەتەنداشلار. بۈگۈن ئەمدى شۇ توغرىدا، بەلكى شۇنىڭغا قارىتىپ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېننىڭ سۆزلىگەن بىر ئىككى پارچە يا ئىككى جۈملە، ئۈچ جۈملە باياننامىسىنى ۋەتەنداشلارغا تاپشۇرىمىز. دېدىكى، ھازىر پىرېزىدېنت جو بايدېن جۇڭگونىڭ ئوتتۇرىغا چىقىپ، رۇسىيە فېدېراتسىيەسى بىلەن ئۇكرائىنانى ياراشتۇرماقچى بولغانلىقى بۇ تازا مۇۋاپىق ئەمەس، نامۇۋاپىق ھەرىكەتتۇر. بۇ ئىش ياراشمايدۇ. مەسىلەن، ماۋزۇ مۇنداق. پىرېزىدېنت جو بايدېن رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشىنى جۇڭگو ياراشتۇرماقچى بولسا، نامۇۋاپىق بولىدۇ، بۇ ئىش ياراشمايدۇ، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر. 2-ئاينىڭ 25-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. مەسىلەن، خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، پىرېزىدېنت جو بايدېن ئامېرىكا رادىيو شىركىتى ABC مۇخبىرىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا مۇنداق كۆرسەتتى. بېيجىڭ توقۇنۇشنى ئاياغلاشتۇرۇش توغرىسىدا تىنچلىق پىلانى ئېلان قىلغاندىن كېيىن، جۇڭگونىڭ رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشىنى ياراشتۇرۇش توغرىسىدىكى خىياللىرى مۇۋاپىق ئەمەس، نامۇۋاپىقتۇر. پىرېزىدېنت جو بايدېننىڭ سۆزى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بۇ ئىش توغرىسىدا خۇشال بولدى. مەسىلەن، جۇڭگو ئوتتۇرىغا چىقىپ، ياراشتۇرىمەن دېگەندە، رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بۇ ئىشقا خوش بولدى، دېدى. ئۇنداقتا ئۇنىڭغا نېمە ياخشىلىق كېلىدۇ؟ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن خوش بولدى، جۇڭگونىڭ تەشەببۇسى ئۇنىڭغا نېمە ياخشىلىق ئېلىپ كېلىدۇ؟ مەن بۇ پىلاندا ھەرقانداق بىر ئالامەت كۆرمىدىم ياكى ياخشىلىقتىن دېرەك بېرىدىغان بىر ئالامەت كۆرمىدىم. ئەگەر جۇڭگونىڭ پىلانى بويىچە ئىش قىلىنىدىغان بولسا، رۇسىيەدىن باشقا ھېچكىم بۇ ئىشتىن پايدا كۆرمەيدۇ. دېمەك، دىققەت، ۋەتەنداش، ھازىر ياراشتۇرغۇچى قىياپەتتە، ياراشتۇرغۇچى ئوبرازى بىلەن، يەنى تىنچلىق سۆيەرلىك ئوبرازىنى يارىتىپ، جۇڭگو كومپارتىيەسى 12 ماددىلىق تەشەببۇسنامە ئوتتۇرىغا قويۇپتۇ. بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى بۇنىڭغا جاۋاب بەردى. تۈنۈگۈنلەتىن نېمە دېگەن ئىدى؟ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن جۇڭگونىڭ ياراشتۇرۇش سالاھىيىتى يوق دېگەن ئىدى. بۈگۈن ئەمدى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جۇڭگو ياراشتۇرىمەن دېسە، بۇ ياراشمايدۇ. جۇڭگو ئۇكرائىنا رۇسىيەنى ياراشتۇرىمەن دېسە، بۇ مۇۋاپىق ئەمەس، نامۇۋاپىق ھەرىكەتتۇر. رەت قىلىندى، دېدى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ئىپادە بەردى، جۇڭگونىڭ بۇ تەشەببۇسى رەت قىلىندى دېگەن. يەنە بىر خەۋەر، ۋەتەندىشىم. ئامېرىكا قوشما شتاتلىرى تەيۋەندە تۇرۇشلۇق ئەسكىرىي قىسىملارنىڭ سانىنى كۆپەيتكەن بولسا، بۇ بېيجىڭنىڭ قىزىل سىزىقىدىن ئۆتۈپ كەتكەنلىكمۇ؟ مۇتەخەسسىسلەر پەقەت يۈرەكلىك بىلەن ئىش قىلغاندىلا، ئاندىن شى جىنپىڭنىڭ خىياللىرىنى بۇزۇۋەتكىلى بولىدۇ، دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 25-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. بۇ يەردە دېيىلىۋاتقان گەپ، بىز ئۆتكەن تۈنۈگۈن خىمىيە نېمە، تۈنۈگۈنكى مۇھاكىمىمىزدە دېدۇق. ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى تەيۋەندە تۇرۇشلۇق ئەسكىرىي قىسىملارنىڭ سانىنى كۆپەيتتى. ئەمدى بۇنىڭغا نىسبەتەن مۇتەخەسسىسلەرنىڭ پىكرى نېمە دېسە، ئامېرىكا جۈرئەتلىك بولۇشى كېرەك، دادىل بولۇشى كېرەك. دادىل بولغاندىلا، ئامېرىكا جۈرئەتلىك بولغاندىلا، جۇڭگونىڭ خىياللىرىنى، خام خىياللىرىنى بىتچىت قىلغىلى بولىدۇ. ما مۇتەخەسسىسلەرنىڭ جاۋابى. ئۇنىڭ ئۈستىگە تور بەتلىرىدە ئاندىن مۇشۇ توغرىدا ئامېرىكا قوشما شتاتلىرى تەيۋەندە تۇرۇشلۇق ئەسكىرىي قىسىملارنى كۆپەيتتى، سانىنى كۆپەيتتى دېگەنلىك، دېدى بەزى تور بەتلىرىدە ياكى ۋىدېئو فىلىملاردا. بۇ دېمەك، تەيۋەننى ھېچ بولمىغاندا يېرىم ھالەتتە ياكى شۇ دەرىجىگە يەتكەن ھالەتتە ئېتىراپ قىلغانلىقتۇر. ئۇنىڭ مۇستەقىل دۆلەت ئىكەنلىكىنى ئېتىراپ قىلغانلىقتۇر. دېمەك، ئامېرىكا ئارمىيەسى تەيۋەنگە كىردى. تەيۋەندە تۇرۇشلۇق ئارمىيە بولۇپ قالدى. شۇنىڭ ئۈچۈن ئامېرىكا قوشما شتاتلىرى بۇ تەيۋەننى بىر يېرىم ھالەتتە ئېتىراپ قىلغانلىقتۇر. شۇنداقلا بۈگۈن ھازىر شەنبە كۈنى ئەتىگەندە يا چۈشتىن بۇرۇن نيۇ يورك شەھىرىدە يەنە بىر يىغىلىش بولۇپ ئۆتتى، ۋەتەنداشلار. بۇنىڭدا ئەمدى ئامېرىكىدا دېموكراتلار پارتىيىسى، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇپلىرى، ئەمەلىيەتتە دۆلەت مەجلىسىنىڭ ئەزالىرى نيۇ يورك شەھىرىگە توپلىنىپ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ چېگرا ئاتلاپ قانۇن ئىجرا قىلىش، يەنى چېگرا ئاتلاپ باستۇرۇش قىلمىشلىرىغا قارشى نارازىلىق نامايىشى ئۆتكەزدى، يەنى يىغىلىش ئۆتكەزدى. بۇ خەۋەر 2-ئاينىڭ 26-كۈنى ياكى بۈگۈن 25-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. چۈشتىن بۇرۇن ئامېرىكا ئاۋام پالاتاسى جۇڭگو كومپارتىيەسى بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى رىقابەتلىشىش كومىتېتى، جۇڭگو كومپارتىيەسى ۋە ئامېرىكا ئوتتۇرىسىدا رىقابەتلىشىش كومىتېتى يېقىندا قۇرۇلغان. بۇنىڭ باشلىقى جالاگېر، ئاۋام پالاتا باشلىقى كېۋىن ماككارتى، مەن شۇنداق بىر گۇرۇپپا قۇرىمەن، ئاۋام پالاتاسىنىڭ تارمىقىدا دېگەنىدى، قۇرۇلغان گۇرۇپپا مۇشۇ. جۇڭگو كومپارتىيەسى بىلەن ئامېرىكا رىقابەتلىشىش كومىتېتى. بۇ كومىتېتنىڭ رەئىسى جالاگېر بۈگۈن ئەتىگەندە نيۇ يورك شەھىرىدە يىغىن ئۆتكۈزۈپ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ چېگرا ھالقىپ چىقىپ، سىياسىي غەيرىي قاراشتىكىلەرنى، سىياسىي ئاكتىپلارنى باستۇرۇش، ئۇلارغا پوپوزا ئىشلىتىش، ھەتتا قورال ئىشلىتىش دەرىجىسىگە بېرىپ يەتكەنلىكىنى تىلغا ئېلىپ، جالاگېر بۈگۈن نيۇ يوركتا يىغىلىش ئۆتكۈزۈپ، شۇ يىغىنغا ئۆزى رىياسەتچىلىك قىلدى. بۇنىڭغا ھەم دېموكراتلار پارتىيىسىنىڭ، ھەم جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ مەنسۇپلىرى، ئەمەلىيەتتىكى يۇقىرىقى كومىتېتنىڭ ئەزالىرى ھەممىسى قاتناشتى. خىتاي دېموكراتلىرى قاتناشتى، ئۇيغۇرلار قاتناشتى، تىبەتلەر قاتناشتى، ئاندىن كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى قاتناشتى. بۇنىڭدا جالاگېر نېمە دېدى دېسىڭىز بارغۇ، مانا ئاڭلاپ تۇرۇڭ، ھە. جۇڭگو كومپارتىيەسىنىڭ چېگرا ھالقىپ باستۇرۇشى ئامېرىكىدا جۇڭگولۇق سىياسىي ئاكتىپلارغا تەھدىت ئېلىپ كەلدى. ھەتتا ئامېرىكا بۇ دۆلەتنىڭ ئىگىلىك ھوقۇقىغا تەھدىت ئېلىپ كەلدى. بۇ تەھدىت قارا قوللار پارتىيىسىنىڭ تەھدىتىگە ئوخشاپ قالدى. بەلكى جۇڭگو كومپارتىيەسى قارا قوللار پارتىيىسىنىڭ ئۆزىدۇر. قارا قوللار پارتىيىسىگە ئوخشاش ھەرىكەت قىلدى. ئەمەلىيەتتە جۇڭگو كومپارتىيەسى قارا قوللار پارتىيىسىنىڭ ئۆزىدۇر. بۇ ئاتالغۇمۇ كاتتا ئاتالغۇ بولدى، ۋەتەنداشلار. ئۆزىدۇر. ئۇلار بىزنىڭ سىياسىي ئونلىرىمىزنى سېتىپ ئالدى. دۆلەت ھالقىغان تەشكىلاتلار، شىركەتلەرنى، ھەتتا مەلۇم ئەھۋال ئاستىدا بىزنىڭ قانۇن ئىجرا قىلىش ئورگانلىرىمىزنىمۇ سېتىپ ئالدى. بۇ خەتەرلىك، ۋەتەنداشلار. ئامېرىكىدا قانۇن ئىجرا قىلىش ئورگانلىرى خىتاينىڭ بۇ تەشكىلاتلىرى، يەنى قانۇن چېگرا ھالقىپ، قانۇن ئىجرا قىلىشتىن ئىبارەت خىتاينىڭ بۇ باستۇرۇش ھەرىكەتلىرىگە ئامېرىكىدا بەزى ئورگانلار ماسلاشقان بولسا، بۇ يامان ئېغىر گەپ بولىدۇ. ھازىر جالاگېر دەل مۇشۇ نەرسىنى ئېغىزغا ئېلىۋاتىدۇ، سېتىپ ئالدى. ئورگانلىرىمىزنى سېتىپ ئالدى. ئۇلار قورال ئىشلىتىپ تەھدىت سالدى. قارا قوللار پارتىيىسىگە ئوخشاش ئادەملەرنىڭ غايىب بولۇپ كېتىشىدىنمۇ قورقمىدى. تۇيۇقسىز يوقىلىپ كېتىشىدىن، ئىز-دېرەكسىز يوقىلىپ كېتىشىدىنمۇ قورقمىدى، دەپ كۆرسەتتى بۇ يىغىلىشقا رىياسەتچىلىك قىلغان ئاۋام پالاتاسىدا قۇرۇلغان جۇڭگو ئامېرىكا رىقابەتلىشىش كومىتېتىنىڭ رەئىسى، يېڭى تەيىنلەنگەن رەئىسى جالاگېر ئەپەندى.